وقار جڳ تے قائم ہمیشہ راہوی۔ چڑھیاں کماݨاں ہونی، اچیاں کماݨاں ہونی، ساݙے ماݨیاں ودھائے نی۔ سبطین خان جیویں کیتے وعدے وا نبھائے نی، کیتے وعدے وا نبھائے نی۔ جتھے پیر ہووی شالا، اتھے خیر ہووی شالا۔ جتھے پیر ہووی شالا، اتھے خیر ہووی شالا۔ اساں تہاݙے سر تے سیاستاں کریندے ہاں۔ تساں ساݙے نال ٹردے ہو تاں اساں کامیاب تھیندے ہاں۔ اے جیڑھے میݙے والد صاحب، اساں چھوٹے چھوٹے ہوندے ہاسے شروع دا، میں والد صاحب سمجھیندے ہن کہ ٻچہ ساݙی عزتاں اسے تحصیل نال ہن۔ اے جیڑھے لاہور سن جھنڈے لڳدے ہن، اے تہاݙے سر تے لڳدے ہن۔ تہاݙے سر تے اساں سیاستاں کریندے ہاں۔ تساں ساݙے نال ٹردے ہو تے کامیابیاں، اے پوری سنگت دی کامیابی ہوندی۔ اے ساݙی لکی کامیابی ہے وی نہیں۔ اساں تہاݙے سر تے ٹردے ہاں۔ اے تہاݙی مہربانی ہے، تساں ساݙے تے اعتماد کریندے ہو، تساں ساݙا ساتھ ݙیندے ہو، اے تہاݙی مہربانی ہے۔ تے یقین کرو، یقین کرو، اے سیاسی ڳالھ نہیں۔ تساں شاید بعد وچ کوئی آکھے کہ نہیں یار، کوئی آکھے اکبر بھرا ہئی سیاسی کر ڳیا، کوئی آکھے نہیں بھتریجا ہئی سیاسی ڳالھ کر ڳیا۔ میں اتھے سیاست نہیں، میں اپݨے گھر کھلوتا۔ میں کوئی ٻاہر دی جاہ تے کھلا نہیں، میں اپݨے گھر کھلا۔ میں تحصیل پپلاں اچ کھلا، اے میݙا گھر ہے، میں اپݨے شہر، میں اپݨے وسیب اچ کھلا، میں اپݨے گھر اچ کھلو کے ڳالھ آہدا پیاں کہ انشاءاللہ اگر تساں ساݙے تے اعتماد کریندے ہو، ساݙے نال ٹردے ہو، تے اللہ مان ݙیوے، ساݙے تہاݙے کہندے تے ہی اوکھا ویلا آندا ہے، اساں تہاݙے توں ݙو قدم انشاءاللہ اڳاں ٹرسوں۔ خان صاحب ٻولݨ دی لوڑ نہ پوسی، اساں تہاݙے توں اڳاں ٹرسوں۔ جیڑھی تساں ڳالھ آکھی خان صاحب، اے لالا ڈویلپمنٹ تھئی، ترقی تھئی، انشاءاللہ اے خوشیاں، ڈویلپمنٹ، ترقی، اے اللہ ساݙے نصیب کرے۔ اے وقت بہتری دا آسی انشاءاللہ۔ سن تحصیل پپلاں the development, اس دی پسماندگی دے خاتمے واسطے جس حد تائیں ویݨا پیا، اساں ویسوں۔ اس دے نال اوہا ڳالھ، ٹائم گھٹ ہے، تہاݙا عزت افزائی دا بہت شکریہ، اساں شکر گزار ہاں تہہ دل توں۔ میں تہاݙا شکریہ ادا کراں۔ لالا تساں اے 18 چک والی روڈ ہے، اے ماشاءاللہ آپ بیٹھے ہن تے میں اس متعلق تہاݙے نال ہاں۔ تے اللہ خیر کریسی، خیر دا ویلا اللہ پاک گھن کے آوے، اساں انشاءاللہ اے سڑک لازمی گھنسوں۔ اس توں باوجود ہی اس ویلے میرا خیال ہے 13، 14 سڑکاں جنہاں دا افتتاح تھی ڳیا ہے، لیکن اے 16 مہینے دا جیڑھا کھلواڑ شہباز شریف ساݙے نال کیتا ہے، او میں کیا آکھاں ابو جی، میں کیا آکھاں کہ نواز شریف ولا ایں لڳدا ہے جو حج کر کے ولا آندا ہے۔ لوگ ایں سمجھیندے جو حج توں ولا آئے۔ بندہ آکھے تے اشتہاری آئی، اے کیڑھے استقبال تھیندے ودن، لیکن کوئی ڳالھ نہیں، انہاں دا نتیجہ انشاءاللہ اوہا تھیسی جیڑھا پہلے تھیا۔ ساݙا مقابلہ انہاں نال ہے، اساں الیکشن نواز شہباز دے خلاف لڑنا ہے۔ میں وت آہدا پیاں، اساں الیکشن تہاݙے، تساں ساتھ ݙتا، اساں نواز شہباز دے خلاف الیکشن لڑنا ہے۔ تے اللہ او وقت ہی نہ آݨے جو اساں نواز شریف تے شہباز شریف دے نال کھلو کے سانوں الیکشن اللہ مان ݙیوے لڑنا پوے، اللہ او وقت ہی نہ آݨے۔ اساں انہاں دے خلاف الیکشن لڑنا ہے تے انشاءاللہ تہاݙی ساݙی کامیابی سانجھی، تہاݙی ساݙی خوشی انشاءاللہ سانجھی، تے آوݨ والا وقت انشاءاللہ بہترین وقت ہوسی۔ بہت بہت شکریہ۔